Obboleen kiyya qaqqaalii kabajamtoota jaalatamtoota warreen gartee fiidiyoon tun isin bira geesse hunda keessanuu rabbi sinaa milkeessu ifirratti hin dhaabinaansi sheeris godha. Rabbiin warra gartee addunyaa fi akhiratti gammachuu hirkatu warra gammadu anaa fi isinillee rabbiin waa godhu. Obboleessi kiyya qaalii obboleetti kiyya qaalii nu hundinuu addunyaa tanarraa akka duunu ni beeyna. Akkuma rabbiin je kullu nafsin dhaa'iqatul mawt. Akka lubbuun hundi duutee hadhaa du'aa akka dhadhamtu ni beeyna. Namni du'aa akka deemu ni agarra. Guyyarraa xiqqaan deemu jira, guddaan deemu jira, namni jidduu jireessaa deemu jira. Guyyarraa gara miidiyaatiin sooshaal miidiyaa kanaan nama duukaa gallakkisaa jiran. Umriin tiyyaa fiteetis bakka isiin itti dhaabbattu anis hin beeku atillee hin beektu. Namni umriin isaa bakka itti dhaabbattu hin beeyne, namni guyyaa du'u hin beeyne. Cal je'eetuma akka nama addunyaa tana irraa hin duunee tokkotti badii adda addaa dalaguun kun hedduu qaalii shayxaanaa godhanii qaalii rabbii diduun waan hedduu fokkotaadha. Anaafeetis rabbiin waa qajeelchu. Obboleessa kiyya qaalii obboleettii kiyya qaalii. Rabbiin subhaanahu wa ta'aala maal jedha? Yaa ayyuhalladhiina aamanuu taqullaha waltanzur nafsun maa qaddamat lighad. والرحمن ربي سبحانه وتعالى مالجا يا أيها الذين آمنوا اتقوا الله والرغرتي أمنتني ربي صداتن يا أيها الذين آمنوا يا ورا أمنتن كغرتي رب شريعة ربي تدليدن كرب جلد يمتن كرسول محمد صلى الله عليه وسلم ربي قبرتني اتقوا الله ربي غير صدات داجا ربين أنا صدات داجا وقا ولا جفتنيس وقا خبا جرتنيس وقا نما برجرتنيس ولتنظر نفس ما قدمت لغد لبون دينو بروف مال الخير دي حلال تجربين ربي برا مالين كبا أنا الدنيا ترى رمالين دلقو جرا وجرتي صلاة يرورتي صلاة جراي قرآن قرأتين جراي استغفار قرأتين جراي ذكري قرأتين جراي رحمك يمتن فتشتين جراي قلت تلوولتين جراي والربين جالتون دلقو جراي وان الكاية تلالي يا ربي سبحانه وتعالى المنا ما يرو ركتي وان بانكي خيس الكاية فدتي حاجات تبا آخرتيس أوغاني في دوي المنا ما خنا يتبع الميت ثلاث كما قال صلى الله عليه وسلم واسدين تجلدي ما سنر أهله والرسا والرميس جالتوتو بيت دجاسي أولي برادي بيا قبين سا خوان سان أولا وان قطنيني في خجل الأكيس هندنون ديبتي دلقا إسا قفاتو يسبرت تفجتو دلقا غاري والكاينين آفتيس يوم قباني أكم أكاتانو اتيادو قبنا مرة يقلي نمو قيادونو انبينو وصوغرو بدير رجرتو يودوتي خسارة سي بدي أدادا دلقو جرو قيادو تنبيتو عمرين تبكت رابط تنبيتو أكنو ما نيكيسو ميديار راوليغا في قجرة تناف بليس خي قالي وبليس خي قالي مي حاقب بوينو غندا آخراسا نمو نما يكتا نمو ديما جرا نتيس چرا ايغچو جرا گويا ايغچو جرا مالي ور ديمسن جل ديمون كينن اولمو تناف حاقب بوينو خيري هادلينو هاتو بنو نمني اتسجالة سنفيدو نمو اتسجالة سنما سي أولي بيس الدجاز سبرا ديبيا جارتي سجالتو قبري سيو جنسينتو جارتي سجالتو قبري سيو جنسينو المان سجالة سيو جنسيناني دلقو متيتي قبرين يوخاو غرتي شفة جنتاتي يوخاو غرتي بولي بالدراتاتي قبري تيني اللي شفة جنة رب نواغرو خاتمان اللي رب نوها تولجو حاقو بوينو عنيسا قباو إسنيس قباو عنيس نينجا هذا والله تعالى عالم صلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.